بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ گہتری ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ ترجیح دئیگ بیت۔ درستاں پیسر وانگ ءُ زانگ ءِ نظام ءَ کرپشن ہلاس کنیں۔ منی کابینہ ءَ کس نوکری بہا نہ کنت۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ معاشی بحران ءَ چہ درآیگ ءِ واستہ باز حل است اَنت، بلے درستاں چہ ہژدری ایکشن زورگ ءَ۔ پاکستان ءِ دیمروی ءِ واستہ کار کنیں ءُ پاکستان ءَ گوں ہم کوپگیں۔ کوئٹہ شہر جیڑہانی بنجل جوڑ بوتگ، سریاب ءَ بگر داں بلیلی ءَ بازیں جیڑہانی سرا کیمپ جوڑ کنگ بوتگ۔ شہر ءَ جیڑہانی ہلاف ءَ زہرشانی ءُ ننداک ہمک روچ ءِ کارے جوڑ بوتگ۔ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ سرکار ہچ وڑیں گام زورگ ءَ نہ اِنت۔ نصیر آباد ءِ بن شہر ڈیرہ مراد جمالی ءَ جوڑ بئیوکیں بائی پاس ءِ جوڑ کنگ ءِ سرا کار سرجم نہ بوت ءُ کار ءِ بندش ءِ سبب ءَ شہر ءِ نیام ءَ گوزوکیں مزن دگ ءِ سرا ٹریفک جام بیت۔ چریشی ءِ سبب ءَ ہمک روچ ویل ءُ واقعہ پیش کاینت۔ ٹنڈو اللہ یار ءَ کروڑاں کلدار ءِ لاگت ءَ حیدرآباد میرپور خاص روڈ بازیں جاہاں پرشت ءُ پروش اِنت۔ چریشی ءِ سبب ءَ گٹر آپ دگانی سرا اوشتاتہ۔ مہلوک جنجال ءُ پریشانی ءِ آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دگ جوڑ کنگ ءَ ہچ وڑیں گام زورگ نہ بوگ ءَ اِنت۔ بلوچستان شاہ دربرجاہ ءَ پد نوں لسبیلہ یونیورسٹی وڈھ کیمپس ءَ ملازم زہرشانی کنگ ءَ اَنت۔ ملازماں 25 اپریل ءَ بئیوکیں سنڈیکیٹ میٹنگ ءَ وتی گوما بوتگیں ناانصافیانی ہلاف ءَ زہرشانی کنگ ءِ فیصلہ کتگ۔ ملازمانی گوشگ اِنت کہ گوستگیں 6 سال ءَ چہ مارا شاہ دربرجاہ ءِ وائس چانسلر ءِ نیمگ ءَ چہ دروگیں تسلی دئیگ بوتگ۔ ڈھاڈر بائی پاس ءِ سرا گوستگیں شپ ءَ ڈونگی ءِ کوشست بے سوب بوتگ۔ ٹوڈی گاڑی ءَ سواریں مردماں تیرگواری ءَ چہ ڈونگے ہما دمان ءَ بیران بوتگ ءُ یکے جستا۔ ڈھاڈر ءِ مزن دگ بائی پاس ءِ سرا ڈونگانی اڑوکی ءِ وہدی کتگ۔ سفر کنوکاں چہ لٹ ءُ پل کنگ بوتگ اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ٹوڈی گاڑیاں سواریں مردماں ڈونگانی گندگ ءَ گوں تیرگواری شروع کتگ۔ پاکستان ءَ اے وھد ءَ ہیپاٹائٹس ءِ نادراہی ءَ پاکستان ءِ 1 کروڑ 26 لکھ اے جاور باز نگیگ اِنت۔ فیصل آباد ءِ ہسپتال ءَ مزنیں کساسے ءَ ہیپاٹائٹس ءِ نادراہ موجود اَنت۔ اے نادراہی ءِ علاج ءِ واستہ ہم جوانیں گامگیج زورگ بیت۔ چریشی ءِ سبب ءَ لکھانی حساب ءَ مردم اثرمند اَنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیردستی ءَ بوتگیں سندھ کابینہ ءِ اجلاس ءَ کراچی ءَ رینجرز تعینات کنگ ءِ وھد ءَ 180 روچ ءِ گیشی کنگ ءِ منظوری داتگ۔ کابینہ ءِ اجلاس ءَ صوبائی وزراء، چیف سیکرٹری، چیئرمین پی اینڈ ڈی، سروزیر سندھ ءُ پرنسپل سیکرٹری ءُ ایدگہ ہوار بوتگ اَنت۔ Action development bank, state bank ءُ شماریات بیورو ءِ معاشی کارکردگی ءِ سرا رپورٹس دیما اتکگ اَنت۔ اے رپورٹس ءِ سئے ماہی اَنت۔ رپورٹس ءَ گوشگ بوتگ کہ ایس I F C ءِ معیشت ءِ راستیں راہ سارگ ءِ واستہ پالیسی ءِ سطح ءِ سرا کوشست برجاہ اِنت۔ گوستگیں 9 ماہ ءَ چہ پاکستان ءِ معیشت راستیں نیمگ ءَ گام جنگ ءَ اِنت۔ سال 2023 ءِ مقابلہ ءَ اے سال ءَ معاشی جاور حال گہتر بوتگ۔ پاکستان ءُ میان استمانی مالیاتی فنڈ ءِ نیام ءَ 6 ءَ چہ 8 ارب ڈالر ءِ نوکیں پروگرام ءِ سرا مذاکرات رؤکیں ماہ ءَ بندات باں۔ ہزانگ ءِ وزیر ءِ بنشون ءِ ردا مذاکرات ءِ واستہ I am F جائزہ مشن ءِ مئی ءِ واستہ پاکستان ءِ تر ءُ تاب ءِ گمان اِنت۔ مذاکرات ءِ فریقین ءِ نیام ءَ 6 ءَ چہ 8 ارب ڈالر ءِ آیوکیں بیلڈ آؤٹ پیکج ہاسیں گپ طے بہ باں۔ مسلم لیگ نون ءِ راہشون رانا ثناء اللہ ءِ مشیر مزن وزیر ءِ بستار ءَ تقرری نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ نوٹیفکیشن ءِ ردا رانا ثناء اللہ ءَ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی ءُ سرکاری امور بیتیں۔ اے درگت ءَ کابینہ ڈویژن ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ میرپور خاص ءَ آئی بی کیمپس ءِ بند کنگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ نودربرانی نیمگ ءَ میرپور خاص پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں نودربراں گوشتگ کہ آئی بی ءِ کیمپس بند کنگ ءِ سبب ءَ ما وانگ ءُ زانگ ءَ اثرمند بوتگ۔